الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على سيد الأنبياء محمدا المصطفى، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. أما بعد، إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. آمنت بالله، صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين، الصلاة والسلام عليك يا نورا من نور الله، وسلم عليك يا حضرت محمد رسول الله صلى الله عليه وآله وسلم۔ جیڑھے کہندے سی مراں گے نال تیرے، جیڑھے کہندے سی مراں گے نال تیرے، اڄ انہاں وی بازیاں ہاریاں نے۔ جیڑھے ترسدے سن دید تیری نوں، اڄ انہاں وی باریاں ماریاں نے۔ جیڑھے گاؤندے سن پنچھی باغاں دے وچ، اڄ انہاں وی ماریاں اݙاریاں نے۔ محمد بوٹیا جھوٹا اے جڳ سارا، تے پاک نبی دیاں سچیاں یاریاں نے۔ پاک نبی دیاں سچیاں یاریاں نے۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ۔ سب مل کے پڑھیے، صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ۔ سامعین ذی وقار، گرامی قدر، میرے بزرگو، دوستو، بھائیو، علماء ذی وقار، سادات عظام، ثنا خوان حضرات، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بعد السلام، اڄ دی روحانی، ایمانی، پاکیزہ محفل، ایصال ثواب، ختم پاک، دعا دی پاک محفل ہے۔ وقت بالکل مختصر ہے کہ 10:30 توں اُتے ٹائم ہو چکا ہے، اور بندہ ناچیز فقیر سید تہاݙی زیارت لئی حاضری ہے۔ میرے یونین کونسل دے وچ وائس چیئرمین دی والدہ دی قل خوانی ہے، صرف 15 منٹ ݙتن تے گݙی دوڑا کے حاضر ہویاں تہاݙیاں زیارتاں واسطے۔ اور ایویں چند لمحات دی حاضری ہے، ٹائم نہیں ہے، وقت نہیں ہے، مل کے ذکر کرنا ہے اللہ اور اللہ دے پیارے رسول دا، اور پھر دعا منگݨی ہے مولا کریم اڄ دی اساݙی حاضری ایہو جہی منظور فرماوے، ساݙے سینے دے وچ اوں بزرگ دی قبر وچ سرکار مدینہ دی محبت دا نور پیدا ہو جاوے۔ غور کرسو، اساݙے تے جتنا کرم ہے صدقہ مدینے والی سرکار دا۔ اے جینوں شاناں ملین اور جتنیاں شاناں ملین تے جو کجھ ملے، اے ڳل ساری سرکار دی ہے۔ ڳل ساری، میرے نال مل کے آکھو چا، ڳل ساری۔ اے ٻلیسو تے میں سرکار دی ڳل سݨویساں۔ اے ڳل ساری، اے نہ آر دی اے، نہ پار دی اے، ڳل ساری۔ ٻولو، ٻولو، ڳل ساری۔ اے شب برات ملی تے ڳل، ٻولو، ٻولو۔ اے رمضان شریف ملے تے ڳل سرکار دی اے، پاک قرآن ملے تے ڳل سرکار دی اے۔ توجہ فرما، اے جینوں شاناں ملین، حضرت اے پیر داتا علی ہجویری دیاں کرامتاں ہن تے آکھو ڳل سرکار دی ہے۔ حضرت سید معین الدین اجمیری دیاں شاناں ہن تے ڳل سرکار دی ہے۔ اگر پیر سیال لجپال دی شان ہے تے ڳل سرکار دی ہے۔ اگر پیر پٹھان لجپال دی شان ہے تے ڳل سرکار دی ہے۔ اگر حضرت خواجہ فرید دیاں شاناں ہن تے ڳل سرکار دی ہے۔ اگر حضرت بابا فرید دیاں شاناں ہن تے ڳل سرکار دی ہے۔ اگر حضرت ابوبکر صدیق سائیں اچ صداقت ہے، آکھو ڳل سرکار دی ہے۔ اگر عمر سائیں اچ عدالت ہے تے ڳل سرکار دی ہے۔ عثمان سائیں اچ حیا ہے، ڳل سرکار دی ہے۔ جے مولا مشکل کشا ہے۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ آکھو ڳل ساری۔ ٻولو، ٻولو، میݙے نال ٻولیسو تے میں ٻولیساں۔ میں چپ کر کے، ایاں تاں چپ کر کے ٻیٹھنا تے میں تقریر کیتی رکھاں۔ نہ، نہ، میرا اے مزاج نہیں ہے۔ ذرا مل کے آکھو ڳل ساری۔ اے نہ آر دی اے، نہ پار دی اے، نہ، آکھو ڳل ساری۔ توجہ فرما، اے سادات دے وچ جیڑھا نور ہے، ٻولیندے نہیں وے۔ آکھو ڳل ساری سرکار دی۔ سبحان اللہ۔ اے حسن تے حسین جنتی جواناں دے سردار۔ کیوں؟ آکھو ڳل ساری۔ توجہ فرما، غور تے کر۔ میرے پیارے محبوب دے غلامو، توجہ فرماسو۔ اللہ دا پاک قرآن، ݙو مختلف مقامات توں آیت کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ وقت بالکل نہیں ہے، توجہ فرما، صرف ترجمہ کرنا۔ ارشاد فرما، الذی خلق الموت والحیاۃ لیبلوکم ایکم احسن عملا۔ فرمایا، میں موت تے حیاتی نوں اس واسطے پیدا کیتا ہے تاکہ ݙیکھاں تاں سہی، سوہݨے عمل کریندا کون۔ سبحان اللہ دا کچھ۔ موت تے حیاتی نوں اس واسطے پیدا کیتا ہے تاکہ ݙیکھاں تاں سہی، سوہݨے عمل، ٻولو، ٻولو، سوہݨے عمل کریندا کون ہے؟ اللہ دا پاک قرآن ہے، اپݨی زبان میں ترجمہ عرض کر رہا۔ پر غور کرسو، اے موت حق ہے، پر ہر کہیں دی موت برابر نہیں ہے۔ توجہ میرے والے پاسے، ہک جملہ عرض کریندا پیاں کہ جیویں اللہ رب العزت دی بارگاہ دے وچ کہیں دا روحانی مقام ہے نا، تے موت اونوں اونویں آندی ہے۔ توجہ ہے؟ جیویں مولا کریم دی بارگاہ دے وچ کہیں دا روحانی مقام ہے، موت اونوں اونویں آندی ہے۔ اے غور کرسو، ساݙے معاشرے دے وچ ہر بندہ برابر نہیں ہے۔ کوئی لوگ غریب لوگ ہن، اس توں بعد کوئی درمیانے درجے دے لوگ ہن، ول انہاں توں امیر ترین لوگ ہن۔ توجہ ہے؟ جیویں ساݙے معاشرے دے وچ ہر بندہ برابر نہیں ہے، اوہ ہر کہیں دی موت ہی۔ توجہ فرما، غور کرسو، میرے پیارے محبوب دے غلامو، اللہ دے پاک قرآن دے وچوں، ولن یؤخر اللہ نفسا اذا جاء اجلھا۔ فرمایا، جس ویلے اجل دی گھڑی آ ونڄے، نہ ہک گھڑی اڳاں نہ پچھاں، نہ ہک سیکنڈ اڳاں نہ پچھاں۔ لیکن انہاں توں کجھ امیر لوگ ہی ہن۔ رب دی بارگاہ دے وچ امیر لوگ ہن۔ جس ویلے انہاں the time آندا ہے، اللہ دا پاک قرآن سانوں کیا ݙسیندا ہے؟ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ۔ فرمایا، جس ویلے انہاں the time آندا ہے، اے حکم ہوندا ہے ملک الموت، ایویں کریں، کلا نہ ونڄیں، 500 فرشتیاں دی جماعت نال لے کے جاویں۔ میرے ایں بندے دے کولوں 500 فرشتیاں دی جماعت نال لے کے ونڄیں۔ میرے اس بندے دے نال مٹھیاں مٹھیاں ڳلاں کرنیاں اور جنت والے پاسوں حجابات اٹھا چھوڑیں۔ میرا اے بندہ اے جنت دے نظارے کردا رہے، جنت نوں تکدا رہے، جنت دے وچ اپݨا ٹھکاݨا ویکھ لوے۔ توجہ فرما۔ لیکن فرمایا، جس ویلے میرے اس بندے دا پورا اعلان ہو جاوے، تیاری ہو جاوے، پھر جسم دے وچوں روح ایویں چھکنی ہے جیویں اٹے دے وچوں وال چھکی۔ توجہ ہے؟ اے شان کیوں ملدی پئی ہے؟ آکھو ڳل ساری سرکار دی۔ سبحان اللہ۔ بات ساری سرکار دی ہے۔ لیکن صحیح معنی دے اندر توجہ فرما، انہاں توں جڑے امیر لوگ ہن رب دی بارگاہ دے وچ، جنہاں نے اللہ تے اللہ دے پیارے رسول نوں راضی کیتا ہے۔ توجہ ہے نا سئیں؟ اور جس ویلے انہاں the time آندا ہے، ضرورت اس بات دی ہے، رب دی بارگاہ دے وچ اساں اپݨا کوئی مقام بݨاؤں۔ توجہ ہے نا سئیں؟ اور جس ویلے انہاں the time آندا ہے، اللہ دا پاک قرآن سانوں ݙسیندا ہے، یا ایتها النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ۔ فرمایا، اے نفس مطمئنہ، آ مٹھے رب ول آ، آ مٹھے رب ول آ۔ اے رب تے راضی، رب انہاں تے راضی۔ اچی کر سبحان اللہ۔ اے جنہاں حضور دی غلامی زندگی گزاری، آکھو رب وی راضی، اللہ دا پیارا محبوب وی راضی۔ انہاں دا مقام ہے کہ رب خود پکاریندے۔ اے نفس مطمئنہ، آ مٹھے رب ول آ۔ اے کون لوگ ہن کہ جنہاں جنہاں آقا نال لائیاں یاریاں، جنہاں جنہاں آقا نال لائیاں یاریاں، رب دے حبیب چائیاں ذمہ واریاں، رب دے حبیب چائیاں ذمہ واریاں۔ جنہاں جنہاں آقا نال لائیاں یاریاں، جنہاں جنہاں آقا نال لائیاں یاریاں، رب دے حبیب چائیاں ذمہ واریاں، رب دے حبیب چائیاں ذمہ واریاں۔ جنہاں توجہ ہے؟ بولو نا کجھ سبحان اللہ۔ میرے بھائی، اڄ آپاں بانے بڑیاں بڑیاں فیملیاں دا ذکر کرینے۔ اے میں ناں نہیں لیندا، فلاں سیاستدان the family تے فلاں، پر پوری کائنات دے وچوں حضور the family توں اعلیٰ تے افضل ٻئی کوئی فیملی کوئی نہیں۔ سبحان اللہ۔ توجہ فرما، میں تھوڑا جیہا ذکر کرݨا چاہنا اس فیملی the کہ جس دا آکھو بیان، جس دی شان مولا نے قرآن وچ بیان۔ ارشاد فرمایا، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اہل بیت دا میں ترجمہ کیتا فیملی۔ توجہ ہے؟ اے گھرانہ، اللہ دے پیارے محبوب دا گھرانہ، حضور the family توں اعلیٰ تے افضل کوئی ٻئی فیملی ݙکھا۔ میرے پیارے محبوب دے غلامو، توجہ، محبوب دے غلامو، جس ویلے آیت پاک نازل ہوئی ہے نا، تے ام المؤمنین اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا آپ ارشاد فرماندین، حضور اپݨی لخت جگر دے گھر تشریف لے کے آئے۔ بیٹی دے گھر مزمل آلی چادر اتے کیتی نے، فرمیندن، این علی بن ابی طالب، علی کتھے ہو؟ حضور حاضر ہاں۔ فرمایا، اس چادر دے تلے آؤ، ایں چادر دے تلے آؤ، حسن آؤ، ایں چادر دے تلے آؤ، بیٹا حسین آؤ، اس چادر دے تلے آؤ، پاک زہرا آؤ، ایں چادر دے تلے آؤ۔ سائیں اپݨا سر مبارک چادر دے تلے کیتے، تن کتنے؟ بولو، بولو، کتنے تن ہن؟ بولو تو سہی۔ پنج۔ آکھو پنج تن۔ توجہ ہے؟ مارکا آہدن، اے تساں جو آہدو پنج تن، کیویں؟ توجہ فرما۔ آکھو تن چادر دے اندر پنج اور پنج تن، ایں واسطے آہدے پنج تن پاک، توجہ فرما۔ لیکن میرے پیارے محبوب دے غلامو، میں ذمہ واری نال عرض کر رہا، اور سائیں دعا منگی ہے، مولا، ہؤلاء اہل بیتی، اے میری اہل بیت ہے، جیڑھا انہاں نال پیار کرے، مولا توں وی انہاں نال پیار کریں، جیڑھا انہاں توں منہ موڑ جاوے، مولا توں وی انہاں توں منہ موڑ جاویں۔ نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان والا، ہے یہ آستانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی۔ سائیں خطبہ پئے ݙیندن، حجۃ الوداع۔ میں ݙیہدا پیاں تہاݙا سݨݨ دا ارادہ کوئی نہیں۔ تے میں تاں اپݨے ݙاݙے بابے دا ذکر کرنا نا، تے اپݨے ذوق اچ۔ جے ٹھردے ٻیٹھے اچی آکھو سبحان اللہ۔ محبت نال آکھو جے سبحان۔ اے سائیں ݙاچی تے سوار ہن، اونٹنی تے سوار ہن، تے حضور دی سواری دا ناں ہے قصواء۔ اچی کر سبحان اللہ۔ جینوں سرکار نال محبت ہے، سائیں دی سواری دے نال ہے، سواری دے ناں دے نال ہی محبت۔ اچی کر سبحان اللہ۔ غور کر۔ اور اے حضور دے غلاماں دا جمع غفیر ہے۔ اے خطبہ پئے ݙیندن۔ ارشاد فرمایا، میرے غلامو، میں تہاݙے وچ ݙو چیزاں چھوڑ کے جا رہیا ہاں۔ کتاب اللہ و عترتی، ہک اللہ دا پاک قرآن ہے، ݙوجھی میری آل ہے۔ فرمایا، نہ قرآن چھڑاہے، نہ میری آل چھڑاہے۔ اگر انہاں ݙوہاں چیزاں نوں تساں قابو رکھا، تساں نجات پا جاسو۔ اگر ہک نوں وی چھوڑ ݙتا، گمراہ ہو جاسو۔ میں ذمہ واری نال عرض تہاݙے، فرمایا، نہ قرآن چھڑاہے، ٻولو تے سہی، نہ میری آل چھڑاہے، نہ قرآن چھڑاہے، نہ حسن حسین نوں چھڑاہے، نہ قرآن چھڑاہے، نہ داتا علی ہجویری نوں چھڑاہے۔ اے قرآن تاں کچھ اچ ہووے، آکھے داتا دربار کیوں آندے ہو؟ توجہ ہے؟ نہ قرآن چھڑاہے، نہ سید علی ہجویری نوں چھڑاہے، نہ قرآن چھڑاہے، نہ سید معین الدین اجمیری نوں چھڑاہے، نہ قرآن چھڑاہے، نہ یارہویں والے پیر نوں چھڑاہے۔ توجہ ہے؟ یارہویں والا پیر کون ہے؟ ٻولو تے سہی۔ ساݙے پاسے حال خراب ہے۔ یارہویں والے پیر دے نال بخار ہو ویندے بندے نوں۔ آل ہے کوئی نہ۔ حاجی صاحب، حضور دا فرمان ہے، فرمایا، نہ قرآن چھڑاہے، نہ میری آل چھڑاہے، نہ قرآن چھڑاہے، نہ مہر علی نوں چھڑاہے۔ اچی کر سبحان اللہ فرما۔ آپاں منݨ والے ہیں، توجہ فرما۔ اور غور کرسو، اللہ دے پیارے محبوب دا فرمان ہے۔ فرمایا، مثل اہل بیتی کسفینۃ نوح، من رکبہا نجا۔ اچی آکھ سبحان اللہ۔ اچھا، تساں چپ کر ویندے، مینوں انج پتہ لڳدا جو اتھے گڑبڑ ہے۔ ٻولیسو تو مینوں پتہ لڳے ٹھڈ بڑے۔ جو منݨ والے ہیوے توجہ فرما۔ اور توجہ کرنی ہے، حضور دے گھرانے دے نال محبت کرنی ہے تے ٹھوک کے کرنی ہے۔ اور کائنات دے ذرے ذرے نے محبت کیتی ہے۔ الحمدللہ اساں منݨ والے ہیں۔ صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین نے وی ہیں گھرانے نال محبت کیتی ہے۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ میں اشارہ کر کے اڳاں ٹردا تو سݨدے رہندے ہو کہ امیر المؤمنین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا مقدس دور ہے، آپ دے بیٹے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ حسن حسین پاک دے رلے کھیݙدے ودن۔ تے حسن حسین پاک نے کے فرمایا، ابا جان، توں تاں ساݙے نوکر دا پتر ہے۔ توجہ ہے؟ توں تاں ساݙے نوکر دا پتر ہے۔ دوڑدے دوڑدے ڳئے، ابا حضور، تساں وقت دے شہنشاہ ہو، وقت دے خلیفہ ہو، امیر المؤمنین ہو، لیکن اے کیویں؟ اڄ حسن حسین پاک نے ایہ فرمایا، توں تاں ساݙے نوکر دا پتر ہے۔ آپ نے فرمایا، اچھا۔ فرمایا، پتر ول دیر نہ کر، کاغذ قلم لئی جا، ونڄ کے لکھوائی آ۔ فرمایا، ایہو کاغذ دا ٹکڑا پتر، جس ویلے میں دنیا چھوڑاں نا، میرے کفن وچ رکھ چھوڑاہے۔ فرشتے جس ویلے سوال کرسن، میں جواب ݙیساں، حسن حسین دا نوکر ہاں۔ اچی کر سبحان اللہ فرما۔ غور تے کرے، گھرانہ کیسا ہے؟ فرمایا، مثل اہل بیتی کسفینۃ نوح۔ فرمایا، میری اہل بیت دی مثال ایویں جیویں حضرت نوح علیہ السلام دی کشتی ہے۔ من رکبہا نجا، جیڑھا سوار ہو ڳیا، نجات پا ڳیا۔ اچی کر سبحان اللہ۔ جیڑھا سوار ہو ڳیا، نجات پا ڳیا۔ اچھا، ہݨ غور کرائے، حضور دا فرمان ہے اور حضور دی آل دی ڳل شروع ہوندا پیا۔ دل ٹھرے۔ حضور غوث الاعظم شیخ محی الدین عبد القادر جیلانی محبوب سبحانی رضی اللہ تعالیٰ عنہ، آل ہے نا؟ اچی آکھ سبحان اللہ۔ آپ دا آستانہ ہے تے ہستی کون ہے؟ یارہویں والے پیر۔ اچی آکھ سبحان اللہ۔ ہک بندہ آ ڳیا کہ سوہݨا، بے اولاد آں، دعا کرو مولا کریم اولاد ݙیوے۔ تے آپ جو زبان نال آکھن نا تے ہو ویندا۔ اے تعویذ شویذ کوئی نہ لکھدے، توجہ فرما۔ یا نگاہ نال یا زبان نال، اچی کر سبحان اللہ۔ جیندے نگاہ کیتی ہے گرم ہو ڳئے، یا زبان وچ جیڑھے لفظ نکل ڳئے، او تاں کر سبحان اللہ۔ آپ نے دعا منگی کہ اینوں ہک پتر ݙے ݙیو۔ آواز آئی، ایندے مقدر اچ تاں ہک ہی کوئی نہیں۔ آپ فرمایا وت ݙو ݙے ݙیو۔ اچی ڳالھ سبحان اللہ فرما۔ آکھے سوہݨا ہک ہی کوئی نہیں، فرمایا ترے ݙے ݙیو۔ سئیں ہک ہی کوئی نہیں، فرمایا چار ݙے ݙیو۔ سئیں ہک ہی کوئی نہیں، پنج ݙے ݙیو۔ ہک ہی کوئی نہیں، سئیں چھ ݙے ݙیو۔ سئیں ہک ہی کوئی نہیں، فرمایا ست ݙے ݙیو۔ آواز آئی، ست ݙیو، 700 منگے ݙیوݨے پوسن۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ۔ اے پیرانِ پیر، اے آپ دے آستانے تے ہک چور لنگھ آئے۔ اہل بیت دی کشتی ہے تے سوار کون ہوئے؟ تساں جاڳدے ٻیٹھے ہو؟ چور ہے، چور۔ چور جو لنگھ آئے نا، پچھلی رات the time I, انہاں آکھیا بابا جی نوں نذرانے ݙاڈھے ملدن تے کپڑے قیمتی پیندن تے مݙی بڑی لبھسی۔ پچھلی رات the time ہے، اے جو لنگھ آئے، سائیں تے جاڳدے ٻیٹھے ہن، نفل ٻیٹھے پڑھدے ہن۔ ہک صف اچ ونڄ کے نا لک ڳئی، صف اچ۔ حضرت خواجہ خضر علیہ السلام آ ڳئے۔ آکھے سوہݨا، فلاں علاقے دا ابدال وصال کر چکا ہے، کہیں دی ڈیوٹی لاؤ۔ آپ فرمیندن بھائی لا ݙیساں، سویر تاں ہووݨ ݙے۔ کہیں جلدی ہے؟ آکھے سوہݨا، سویر تک اگر کوئی نقصان ہو جاوے، کون ذمہ وار ہے؟ ہݨے کہیں دی ڈیوٹی لا۔ فرمیندن صبح ہووݨ ݙیو، کوئی بات نہیں۔ آکھے نہ سوہݨا، ہݨے لاؤ ڈیوٹی۔ فرمایا ول ایویں کرو، جیڑھا صف اچ لکا پئے، ہیکوں گھدی ونڄے۔ جیڑھا صف اچ، اے چور تے کشتی کیندی ہے؟ اہل بیت، اچی کر سبحان اللہ۔ اے آل تے بوہے تے جو لنگھ آئے، ڳئے، ونڄ کے پکڑے کہ فرینڈ آف گاڈ، رب دے دوست، اللہ دے ولیا، کم ہیئر، ارے آ۔ توجہ، او کمبݨ لڳ ڳئے۔ آہدا، no, no, I am not friend of God. میں کوئی اللہ دا ولی نہیں ہاں۔ I am thief, I am the، میں تاں چور ہاں، میں تاں چور ہاں۔ انہاں آکھے ہوسیں چور، غوث دی نگاہ پے ڳئی ہے، ہݨ توں کجھ ہور۔ نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان۔ مسجد نبوی شریف ہے، سمجھݨ دی کوشش کریں۔ سائیں نماز پڑھا رہے ہن، پچھوں مقتدی کون ہن؟ اکابر صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین، حضرت ابوبکر صدیق سائیں موجود ہن۔ اے او ہستی ہے، سرکار فرماندن، جیڑھی رات میں معراج تے آوازاں آندیاں پئیاں، ادن منی، ادن منی، ادن منی، محبوبا ہور نیڑے آ، محبوبا ہور نیڑے آ۔ آواز ابوبکر صدیق دی آئی۔ عرض کیتی، مولا، ابوبکر صدیق دی آواز؟ فرمایا، محبوبا، تہاݙا یار جو ہے، تہانوں پیار جو ہے ایندے نال۔ ہی آواز دے وچ ادن منی، ادن منی، اچی کر سبحان اللہ۔ اے حضرت عمر فاروق سائیں پچھوں کھڑے ہن۔ فرمایا، لا نبی بعدی، میرے بعد ٻیا کوئی نبی نہیں۔ اگر کوئی نبی ہویا تاں ول گیٹس عمر فاروق دے وچ۔ اچی کر سبحان اللہ۔ اے حضرت عثمان غنی سائیں پچھوں کھڑے ہن، جنہاں 17 دفعہ حضور کول جنت خریدی ہے۔ اے مولا نے اپݨے محبوب نوں جنت ݙے چھوڑی۔ اچی کر سبحان اللہ۔ اے ݙیوݨ والا خدا ہے تے ونڈاوݨ والا کون ہے؟ آکھو ڳل ساری سرکار دی۔ اچی کر سبحان اللہ۔ توجہ فرما۔ پر غور کر، اے مولا مشکل کشا پچھوں کھڑے ہن۔ مولا کائنات۔ توجہ فرما، اے کون ہستی ہے؟ حضور اعلان فرمائے، غدیر خم دے مقام تے 1,24,000 صحابہ کرام دا مجمع ہے۔ مولا علی سائیں دا ہتھ پکڑ کے سرکار ارشاد فرمائے، من کنت مولاه فهذا علی مولاه۔ فرمایا، جیندا میں مولا۔ اچھا، ہݨ تاں ٻولݨا پوسی۔ اے جوان کون ہے؟ توجہ ہے؟ تے جس ویلے سائیں اعلان فرمایا نا، تے حضرت عمر فاروق سائیں حضور دے قدم چمن۔ اور عرض کریندن، سوہݨا، میرے لفظ وی کجھ نال رلاؤ چا۔ فرمایا، عمر، کیڑھے لفظ رلویندے؟ سوہݨا، علی میرے وی مولا ہن تے کل مومناں دے وی مولا۔ تو سبحان۔ ایں واسطے میں کیوں نہ آکھاں، زمیں بولی، زمن بولا، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، زمیں بولی، زمن بولا، علی مولا، علی مولا، علی مولا۔ علی۔ زباں کے ساتھ دل بولا، علی مولا۔ بولو، بولو۔ مولا۔ اتھائیں تاں پتہ لڳدے۔ صحابہ کرام فرمیندن، جس ویلے چیک کرݨا ہووے نا جو مومن کون ہے تے منافق کون ہے، نعرہ مرویندے ہاسے، نعرۂ حیدری۔ پتہ لڳ ویندا، اڄ کل سبحان اللہ۔ آپ تاں منݨ والے، اڄ کل سبحان اللہ۔ زمیں بولی، زمن بولا، علی مولا۔ اچھا، اے علی مولا اڄ آپاں نہیں سے آہدے ٻیٹھے، سائیں فرمائے۔ حضرت ابوبکر صدیق سائیں آکھ رہے ہن، علی مولا۔ علی۔ عمر فاروق سائیں آکھ رہے ہن، علی مولا۔ علی۔ 1.25 لکھ صحابہ کرام آکھ رہے ہن، علی مولا۔ علی مولا۔ پوری روئے زمین دا ہر ولی آکھ رہے، جے تائیں علی مہر نہ لاوے، کوئی ولی بݨدا نہیں۔ علی مولا۔ علی مولا۔ زباں کے ساتھ دل بولا، علی مولا۔ علی مولا۔ سائیں نماز پئے پڑھیندن، اے پچھوں جماعت ہوئی کھڑی۔ تے سائیں جیڑھے ویلے سجدے دے وچ ڳئے نا، تے نواسہ رسول، میرے مرشد حسین لجپال دوڑ کے آئے، نانے دی پشت تے سوار ہو ڳئے، کنڈ تے۔ تے غور کر، ٻیٹھے کتھے ہن؟ جتھے مہر نبوت ہے۔ اچا کر سبحان اللہ۔ غور کر، جتھے مہر نبوت ہے، اتے حسین پاک ٻیٹھے ہن۔ اے مہر نبوت تے نواسہ رسول ہے، تے نماز تے سجدہ تے جماعت ہوئی کھڑی ہے۔ توجہ فرما، ایں واسطے جو دین است حسین۔ اچا کر سبحان اللہ۔ جے سمجھ آوے، اچا کر سبحان اللہ۔ توجہ فرما، جو دین جو حسین ہے، دین است حسین۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، اے سائیں سجدہ لمبا کر چھوڑے۔ میں پریشان ہو ڳیا، ݙیکھاں تاں سہی خیر ہے۔ سائیں سجدے چوں سر جو نہیں چیندے۔ آ فرمائی میں اکھ لا کے جو ݙٹھا نا، حسین پاک نانے دی پشت تے ٻیٹھے۔ تے میں اشارہ کر کے لہاوݨ لڳا، تے سائیں پچھاں اشارہ کیتا، ابو ہریرہ نہ، نہ، میرے نواسے نوں کجھ نہ آکھ، ٻہݨ ݙے۔ سائیں سجدے دے وچوں سر چاوݨ لڳے، فرمایا، محبوبا نہ، سجدہ دراز کریں، حسین نوں ناراض نہ کریں، حسین نوں ناراض نہ کریں۔ لیکن عرض کیتی، مولا کریم، فرض نماز ہے، جماعت ہوئی کھڑی ہے، پچھوں مقتدی ہن۔ فرمایا، محبوبا، اگر نماز میری ہے تاں حسین وی تاں میرا ہے۔ اعزاز مرتضیٰ میں شریعت کھڑی رہی، دروازہ بتول پہ رحمت کھڑی رہی۔ سجدے میں تھے رسول، پشت پہ حسین، حسین تو بیٹھے رہے مگر عبادت کھڑی رہی، مگر عبادت کھڑی رہی۔ پر غور تے کر، گھراݨا کیسا ہے؟ ساݙی مرضی، محبت رکھوں نہ رکھوں، جو دین سانوں ملیا ہے، اہل بیت دے گھرانے نے قربانی ݙتی۔ آخری جملے عرض کردا پیاں، توجہ فرما۔ او حسین، میرے مرشد حسین لجپال کربلا دے ٹبے تے جس ویلے آپ تشریف فرما، 22,000 یزیدی فوج دا لشکر موجود ہے، درمیان اچ حد بندی ہوئی ہوئی ہے۔ آ ذرا غور تے کر، توجہ فرماسو میرے پیارے محبوب دے غلامو، صرف ہکو بات، آخری بات عرض کر رہا ہاں۔ میرے مرشد حسین لجپال جس ویلے خیمے دے قریب گزرن، خیمے دے وچوں معصومہ دے رووݨ دیاں آوازاں آ رہیاں ہن، العطش العطش دیاں آوازاں آ رہیاں ہن۔ آپ خیمے دے اندر تشریف گھن ڳئے۔ پاک سائیں ارشاد فرماندن، ویراں، ذرا ایݙے نگاہ تاں مار، معصوم اصغر ہے، پیاس دی شدت دی وجہ دے نال پینگھے دے وچوں چو چو کے ٻاہر پیا آندا ہے۔ ایویں کرو، معصوم اصغر نوں چا کے ونڄو، ونڄ کے یزیدی فوج دے نال بات کرو، ڳل کرو، انہاں نوں آکھو اگر تہاݙی کوئی لڑائی ہوسی تے ساݙے نال ہوسی۔ معصومہ دا کیہاں قصور ہے؟ معصوم واسطے چند گھٹ پاݨی ݙے چھوڑو۔ میرے مرشد حسین پاک، 6 مہینے دا معصوم اصغر ہے۔ ہک انگریز ہے، فرانسیسی انگریز ہے، جس نے نواسہ رسول معصوم اصغر دی شان تے کتاب لکھ چھوڑی ہے، این انوسنٹ اینجل دے عنوان دے نال۔ توجہ فرماؤ، معصوم اصغر 6 مہینے دا، میرے مرشد حسین پاک 6 مہینے دے معصوم نوں چائے، چا کے جس ویلے یزیدی فوج دے سامݨے ڳئے، مخاطب ہو کے آپ ارشاد فرماندے، لوگو، میں راکب دوش نبی دا ہاں، میں راکب دوش نبی دا ہاں، میں ٻچڑا پاک علی دا ہاں۔ لوگو، مینوں رڄ رڄ کے ویکھ لو، میں پتر رسول دی دھی دا ہاں۔ میرے مرشد حسین پاک نے اپݨا تعارف کرائے۔ آپ فرماندن، یزیدیو، اگر تہاݙی کوئی لڑائی ہوسی تے ساݙے نال ہوسی۔ انہاں معصوماں دا کیہاں قصور ہے؟ معصوماں واسطے چند گھٹ پاݨی ݙے چھڈو۔ میرے مرشد حسین پاک نے جس ویلے بات کیتی ہے، ہرمل سامݨے کھڑا ہے۔ ہرمل آہدے، حسین ایویں کر، معصوم دے چہرے توں ذرا کپڑا تے ہٹا۔ میرے مرشد حسین پاک نے جس ویلے معصوم اصغر دے چہرے توں کپڑا جو ہٹائے، اس ظالم نے تیر جو چھکائے، تیر جو کھچیا ہے، معصوم دا ڳلا چریندا ہویا میرے مرشد حسین پاک دے بازو دے وچ ونڄ کے لڳیا ہے، خون دا فوارہ نکلیا ہے۔ میرے مرشد حسین پاک دے اکھاں دے وچوں نیر جاری ہن۔ عرض کردن، مولا جیویں توں راضی، حسین اوویں راضی۔ معصوم اصغر جناب خون دے فوارے نکل رہے ہن۔ سید دے اکھاں دے وچوں نیر جاری ہن، زبان دے لفظ ہن، الحمدللہ۔ نواسہ جناب توجہ فرماؤ، نواسہ رسول معصوم اصغر نوں چا کے جس ویلے خیمے دی طرف ڳئے، خیمے دی طرف ڳئے، اندر جو ڳئے، پاک سائیں ارشاد فرماندن، ویراں، لڳدے پاݨی مل ڳیا ہے۔ اڳے معصوم اصغر روندا ہا اور چپ جو کر ڳیا ہے۔ آپ فرماندن، ہاں بھیݨ، پاݨی مل ڳیا ہے، حوض کوثر دا پاݨی مل ڳیا ہے۔ ظالماں نے پاݨی دے بدلے تیر مارے ہے۔ معصوم اصغر جناب اپݨے نانے کول پہنچ چکے۔ میرے پیارے محبوب دے غلامو، ذرا غور تے کر، توجہ فرما۔ آکھو، او حسین جس نے حق کربلا میں ادا کر دیا، جس نے گھر کا گھر سپرد خدا کر دیا، جس نے نانا کا وعدہ وفا کر دیا، اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام، اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام، اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام۔ میرے بھائی، کوشش کرݨی ہے۔ رب چاہندا ہے جو میں اپݨے یار دی ساری امت نوں بخشاں۔ فرمایا، اگر رب اے نہ چاہوے ہا تاں رمضان شریف دا مہینہ نہ ݙیوے ہا۔ توجہ فرما، اے مہینہ آندا پئے اور اساں کوشش کروں اپݨی بخشش کروا لوں، شاید زندگی دا آخری رمضان ہووے۔ جہنم توں آزادی حاصل کرݨ دا مہینہ، بخشش و مغفرت دا مہینہ۔ کوشش کرݨی ہے نماز پنجگانہ پڑھوں، زندگی حضور دی اتباع دے وچ، انہاں پاکیں دی محبت سینے چ رکھدے ہوئے سوہݨے عملاں دے وچ زندگی گزاروں۔ ول اساں دنیا چھوڑݨی ہے، توں قبر وچ بعد وچ ویسیں، حسین دا نانا پہلے۔ اللہ رب العزت میرے چند کلمات منظور فرماوے۔ مولا کریم اس پاک ذکر دا صدقہ بزرگ دی قبر نوں باغ و بہار بݨاوے، درجات بلند فرماوے۔ وما علینا الا البلاغ۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم يا الہ العالمین۔ ختم پاک پڑھݨ دا ثواب۔ مولا جتنی دیر نیک ذکر اذکار، وعظ و نصیحت ہوندا رہی، اس دا ثواب حاضرین محفل نے جو کجھ کلمہ کلام پڑھے، میرے مل کیتے اس دا ثواب، تحفے تحائف، فروٹ پختہ خام برجات پیش کیتے ڳئے، انہاں دا ثواب سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ وچ ہدیۃً تحفۃً نذرانۃً پیش کرنے، مولا منظور و مقبول فرما۔ کالی کملی والے دے وسیلے دے نال کل انبیاء پیغمبر، انہاں دی امت، امت محمدی مرحومہ مغفورہ جو وفات پا چکے ہن، تمام دی روح مبارک منظور و مقبول فرما۔ خصوصاً حضور غوث الاعظم شیخ محی الدین عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ، کل غوث، قطب، اولیاء، انبیاء، فضل مآب، شہداء، شہدائے کربلا، پنجتن پاک، اہل کرام، صحابہ کرام، ازواج مطہرات، کل مومن مومنات، خویش قبیلہ، جد امجد، تمام دی روح مبارک میں سارا ثواب منظور و مقبول فرما۔ مولا خصوصاً کالی کملی والے دے وسیلے دے نال اے سارا ثواب اساݙے بزرگ بھائی مختیار حسین اور ممتاز حسین دے والد گرامی، مولا کریم انہاں دی روح مبارک میں سارا ثواب منظور و مقبول فرما۔ بزرگاں دی قبر نوں باغ و بہار بݨا، درجات بلند فرما، کروٹ کروٹ جنت نصیب فرما، بخشش فرما، مغفرت فرما، سرکار مدینہ دی شفاعت نصیب فرماویں۔ مولا صدقہ پنجتن پاک دا قبر تے خصوصی رحمتاں دا نزول فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، الرحمن الرحیم، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ آمین، آمین، آمین۔ مولا کریم لواحقین نوں صبر دی توفیق عطا فرما، صبر جمیل عطا فرما، انہاں دا گلشن آباد و شاد ہووے، انہاں دے بچے دی حیاتی دراز فرما، اڄ دی سب دی حاضری منظور فرما، سب دیاں نیک مراداں پوریاں فرما۔ اس پاک محفل دا صدقہ اساݙے مال، جان، اولاد، فصلاں اچ، کاروباراں اچ، رزق اچ برکتاں عطا فرما۔ خصوصاً اساݙا خاتمہ ایمان تے ہووے، جیواویں شان دے نال، ماریں ایمان دے نال۔ الٰہی بحق بنی فاطمہ، کہ بر قول ایماں کنی خاتمہ، گر دعوتم رد کنی ور قبول، من و دست دامان آل رسول۔ وصلی اللہ تعالیٰ علیٰ خیر خلقہ و نور عرشہ و زینت فرشہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔